استاد واسطہ دعا بلوٹے، کمی طبیعت ناسازیں، بلے استاد جوڑیں وشیں۔ السلام علیکم استاد، چون ئے تو؟ الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ حاج صاحب دگہ تو چون ئے؟ طبیعت چون ئے؟ شکر، شکر، اللہ لکھ احسان۔ بس شر، ما ہمے استا ما اتکیں منگا موتی سنگتا چارے مئے حاج صاحب، ماشاءاللہ جستے ہاسپٹل ءَ رستہ، بلے تئی پیمیں جوانیں مردم پدا ہاسپٹل۔ دوئیں نٹ ہیں۔ ہاسپٹل اور نور محمد نورل نٹ ہیں۔ اے شاعری توکا بھی نیستے۔ بڑے بڑے بہر لوٹی۔ ہاؤ، گڑا شر ئے، سر تو مہربانی۔ السلام علیکم بلوچ راج، من شمے کستر عارف بلوچ، استاد نور محمد نورل صاحب ءِ بارہ یک دروگیں گپے ترگا ایں۔ استاد جوڑ سلامت وشیں، استاد را اللہ سلامت بکن۔ استاد واسطہ دعا بلوٹے، کمی طبیعت ناسازیں، بلے استاد جوڑیں وشیں۔ اے دروگے، سلامت باتے۔ ترا ادا رسینتہ کیا؟ ملیریا؟ اے مچھر سچی پورا ملیرے اور کراچی درستانی مسئلہ ہے۔ یعنی تئی واسطہ بھی اللہ رحم کنتا کہ اللہ پاک ترا ادا ہاسپٹل رسینتا، انشاءاللہ باز جلد ترا اللہ پاک صحت دنتے تو وتی ہلکہ روئے۔ بلے مچھرانی بر چی علاج بھی ہے، مارا وترا خبر نہیں۔ ڈاکٹر منا خوشخبری ہے تو اسی باندا تو یل دیں۔ انشاءاللہ، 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 انشاءاللہ۔ باندا انشاءاللہ تو وتی لوگا روئے، چکانی گوما ہور بیت انشاءاللہ۔ بالکل، گوشت بالکل نہیں کرا صحیح، رپورٹ وغیرہ صحیح ہے۔ بس شر سر۔ میں مچھران ما وت چاریں گڑا۔ مچھران چی کنگی، ایشی علاج ما کنی۔